اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي تفصيلي ڳالهه ٻولهه شروع ڪرڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪندا گهنٽي جي بٽن تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر نئين ايندڙ وڊيو سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقتن پهچي سگهي. دوستو هاڻي هلون ٿا ڊرامي جي تفصيلات جي طرف دوستو جيئن ته ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ توهان کي ڏسڻ وٽان ملندو ته. دوستو جيئن ته توهان گذريل قسطن ۾ ڏٺو هو ته شير دل جي پويان پوليس لڳندي ان کي هٿ ڏيندي پر شير دل انهن کي هٿ نه ڏيندو ۽ پوليس انهن کي لاڪ اپ ڪرڻ جي ڪوشش ڪندو پر شير دل اتان ڀڄي نڪرندو. دوستو ٻئي طرف توهان ڏسندو ته ملهار مست به منٺار کي مارڻ جي ڪوشش ڪندو. ته جيئن ته ميگا سوپ سيريل پاپ نگر جي ايندڙ ايپيسوڊز ۾ توهان کي اهو به ڏسڻ وٽان ملندو ته رابيل ويچاري جي ملهار سان ٺاهه ٿي ويندي اهي ٻيهر هڪ هڪ چڪر هڪ ٿي ويندا ۽ پاڻ ۾ محبت جون ڳالهيون ڪندا هوڏانهن توهان کي ڏسڻ وٽان ملندو ته انهي ڳالهه تي وڏيري بالاچ خان کي وڏو غصو هوندو ۽ هو انهن ٻنهن کي جدا ڪرڻ جي ڪوشش ڪندو پر هو ٻئي جدا ڪونه ٿيندا ڇو جو ڊرامي جا ٻئي هيرو اهي آهن ڊرامي جو مين مقصد اهي آهن دوستو توهان ايندڙ قسطن ۾ ڏسندو ته ڪجهه نوان اداڪار به ايندا ۽ ڪجهه اداڪارن جي ايگزسٽ به ٿيندي دوستو منهنجو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن منهنجو رپورٽ اوهان کي پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري بيل آئيڪن جي بٽن تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جيئن هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ڀائرن تائين باوقتن پهچي سگهي.